سلام كبرات تخاطرتي كمي تغنيو زينا متهيتيو زينا متهيت عم نايلو مع انترستنا خلتا أزيم وانا وين قدست حبريت زبلناهم نابهم كنبلو منا كلت يوم قداسنتهم مس زلوه النت مو بزغرب أوان زوت زلوه بمخانم أب ميجريشن تتبكور خونيوم نلومي أقداسنت نايزم قداي زيادة أتيهم نغتهم بوبون بمعدام نابت قداي رأستي خطوكمي تقدم رأستي كم زفلت أميجرانس بركت زلو بروسس نايزخون يكون مسرح أزي خب نور نلعل سلازدون كزنبرة بحكي حدثب ندحر دا شديش تورح حليفو نمنتاي شديش تورح حليفو خود علي على زبل تقلب كقربا لزغ المسرح نيرو زي ناي مكلت أف زبال زنبرة بتلومدو بياران وما بأتيورا آرنده ميجرانس بركت زي بنجر زي خب زمت أسرارحنا أكند زقلتف مليس وقاد أخم زدانا وغير الناس لزلو زقود دايزة خد كيرلنا دو كتبولو لنا زبل تقلب نعم منقست أغريبو خمزلو زق أمحتاتيو نزقود دايزة هنا لقن رئيت راح بعلو كال إسراح كوينو أزي بزح سب نعوز صبا تفتيرنا أزي أكند زقالات اف تمليسو منا وحنا يتقنتات كوين الناس لزلو زقود دايزة قتل علولنا لكم ويكا خترف على زبل حتى أغريبه ما له ميجرانس بركة زحتة زقربو نتمدنو جاي تنكو خينس لزلو نتمدنو جاي كأخترف انت خين علام أونيرو من ترأسو زداناغو سبب كوين الناس لزلو إذا قد دايزي منجست فليتو نتمدنو جاياتنا عن كفاز زخون النازلو نعو خطرف زخيلو ثاني كوسنا لنا لو ويلو يوم حتيتو أفتقريبا مزلو تبتاب انتهى ميلو بغمزو قد داينا مكلت أفيد لهم زموتو عترت شمونت برسنت أبكل تشعين إسران كلتن زنبرة نوع خمس وسخة نوع 18% زغا أبو وجدي إسران كلتن راح حلفة عمد 209 شح أرنده كومو 500 زغا أب 75 كابزي كم دونغاي دونغينا زبل مكلت أفكم دخونن نزل زخدو زلو أجوابات كأني أتي نتيز نبرة نزت راح كنرئي عقم سبنا أزي وصدلنا سلزلو نتيز نبرة مدنوغاي زيادة مدنوغاي لأفت إيرنبر أزو قدايزي تمليسو حقازي كوننالو سلازي نزل قدايزي دوابل الناس بالتقلب حج قريبهم زلو أبز سمون زي واتي زلو بفلايت مال واتي زلو زينا يملكت ميكروفونس بركت اتنا يمكلت عبز بحال نجر انت تريفكمو اتريقاتات اتليس بقبو كيدو تقالات افخير يزقن توسخ سراح يبكم ناس لزلهم ازغا صقم فتير الناس لزل عقم سبنا ونوسد الناس لزلو እዚ ጉዳይ እዚ ደው ዝብለሉ ኩነታት ሓቲቶም ኣለዉ ነዚ እንድሕር ደው ክብል ኮይኑ እንታይ ማለት እዩ ከም ተቀድሚ ሕጂ ንብሎ ነበርና በዚ ጉዳይ ተጠቂሞም ቀልጢፎም ዝወዱ ብዙሓት ኣለዉ ገሊኦም ከዓ ጀሚሮሞ ይግባኝ ከይበሉ ስለዝተረፉ ጥራሕ ናይዚ ጉዳይ ተረባሕቲ ዘይኮኑ ኣለዉ እቲ መስርሕ ከዓ መጀመርያ ማይክሮፎን ስበርከት ዓቕሉ ምስ ፀበቦ ብኣውቶሜትድ ዝኾነ መንገዲ ይምልሶ ከም ዝነበረ ማሽን ይምልሰልካ ኮምፒውተር ከም ዝነበረ ድሕሪ ከዓ ብቤት ፍርዲ ብማሽን ክምለስ ኣይግብኦን እዩ ዝተባሃለ ሰብ ክሪኦ ምስ ጀመረ ሕጂ ከዓ ኣዝዩ ቀልጢፉና ስለ ዘሎ እንታይ ክግበር ኣለዎ እዚ ገለ ግበሩልና ዝብል ሓሳብ ከዓ ይመፅእ ኣሎ ስለዚ ነዚ ብግምት ኣእቲና ነቲ ሕጂ ገና ስጋዕ ዝተርፍ كملكت زغل شديش تورح زحلفة قالي دحن عمد كتصنح قالي لزتصنح نيرو حجيجن تخونتات مسرح دو كبلو لزغل كونتات يمتص لزلو ازي اقداسي نجر سلازخونه أتي أتوم داي جبارو خجابر زغلو خجابرو هم زلون كقلات فلهم زغل تقينو السوق كقلات فعمل كتاب ملص خط بيو نوع آخر إيوه أقداس مهان نتحبرنا منجستجن إذن تري تعرفوا مليسون نايم الدنيا جاي تنكي خان الناس لزلو الجواب يكونن تقيلكم أترفوا النازبل حتى قريبو خمزلو زيادة وختم بوا خاني تلينك خملومد أب تحتهم جبر لكمينا أو توياكم أتيهم كتم بوا خا تسفان جبر تخال أهر استونا ميجريشن كوينو استون أزيو حجي لزغلة معلت زوات أيو الصخاء نايوشت أو ممرح زوهابا مالله أتي نايوشت أو ممرح زوهابا متايو أب كمز قد ريت سليق نحقاوي ممرح مالتي ريت سليق ستيلينج ستوغاندز بحال زب زعبا ناي مسحب منبر فقط كسحابولو زخيل جراوندز مغنياتات انتايوم بخمي بقوسو منك فقاد السحابولو مزبل بعلى 3 حدا إذا زحلفت ورحي بقد ما حمش تشديش تمعات موانيو قد على 3 حدا زوات سيزغ أحدش ريبورتي أو لينك نصدر لكم يناسون آتيهم كتنبوهم انتي أو بزح مغنياتات تزرزير له
منيو السحب منبر فقادو اتنا بوليتيكا عقبو السحب مني سلامنتاي كيسحب عينت مغنياتات كله زبل بفلا حجي أم حداس كنا واحد كله كان بحدش شعوخ السحب اللي زغل كناتات زبلون بفولي كمر استأتي له من واحد زمن كتسب فقادو السحب اللي زغل كناتات حجي زلنا يا عجر أب ميجريشن بوليسيو لا تغيره لا ترى خير سلزلو أتي كناتات أب هاجرو زلو نيش تغير تيلون حدث قلتيف كانت كان أي مسحب نجار كولي سلزي أتوم عبز بجيزاو من برفقات نوبر زلهم سبعة مونا يسرح دل رخيبكم بسرح مغنيات قوامه تغيروا وتقولوا نزع الدلات زخد تكملوا مغنيات وحقتات لا ترى كابتز نبر لا خف أمبر لا تمحي شيء خيد يلا سلزي من برفقات كتحدث الكامسة أبعد هذا اللغنات كابتز نبره زحش خوينين حتى ملس بهالكم تخمس غير جيزاو سقع زغنا جيزي نتيجة قوامه تغيروا اللي تقل من قدتات أنا دي خاقات أنا يسرح دي تخلي ናብ ወቕቲ ጓያ ናብ ወቕቲ ገብርካ ኣዝያ ኣገዳሲ ምዃኑ እንዳዘኻኽርኩ ሕጂ ግን ከምቲ ዝሓለፈ ዝገለፅክዎ ንኣብነት እዚ ጂአርኤስ ዝበሃል ጆይንት ሪኢንተግሬሽን ዝብል ሓደ ናይ ኤውሮጳዊ ሕብረት ጀሚርዎ ዘሎ ምስ ዳርጋ 10 ዝኾነ ሃገራት እሱ እቲ ኣገባብ ጀሚሮሞ ዘለው ንብዙሓት ከሻቕሎም ዝግባእ ምዃኑን ምክንያቱ ብፍላይ ኣብዚ ጉዳይ እዚ ክንዛረበሉ ንኽእል ብዙሓት ኤርትራውያን ቅድሚ ሕጂ ካብ ኢትዮጵያ ክመፁ ከለዉ ናይ ኢትዮጵያ ፓስፖርት ሒዞም ዝመፁ ኣብዚ ምስ መፁ ግን ናይ ኤርትራ ፓስፖርት ዘውፁ ነዚኦም በታ ዝመፃኹምላ ኢትዮጵያውያን ኢኹም ክትምለሱ ትኽእሉ ኢኹም ተባሂሎም ልዕሊ 70-80 ዝኾኑ ሰባት በዚ ጉዳይ ዝተተንከፉ ከም ዘለው ተጣራኒፎም ከም ዝነበሩ ብሓባር ኮይኖም ዝሰርሑ ከም ዝነበሩ ዝዝከር እዩ ሕጂ እዞም ሰባት እዚኦም ኣብ ቅድሚኦም ሓደገኛ ኩነታት ይመፅእ ኣሎ ምክንያቱ ስጋ ሕጂ ኩነታቶም ኣብ ሊምቦ ኩነታት ስለ ዘሎ ኣይመልስዎም ኣይህብዎም ነይሩ ናይ ኢትዮጵያ ኩነታት ኩናት ደው ኢሉሎ ዝብልሉ ዘለዎ ግዜ በዚ ኣብ ሚግራሽን ስፐርከት ዌብሳይት ኬድኩም ኣብ ዝረኣይዎ ጂአርኤስ ዝብል ኬድካ ጆይንት ሪኢንተግሬሽን ሰርቪስ ዝበሃል ኣብ 2022 ጁን ወርሒ 6 ዕለት 30 ሽሙ ቀይሮም ዝጀመርዎ ኮይኑ ኣብዚ ሕጂ ናብዘን ኣርሜንያ ባንግላዴሽ ኢራቅ ናይጀርያ ሶማልያ ግብፂ ሞንጎልያ ኢትዮጵያ ሞሮኮ باكستان بلالو ስለዚ ቅድሚ ሕጂ ከምቲ ዝገለጽናዮ ሰለስተ ኤርትራውያን ኣሕዋት ናብ ኢትዮጵያ ተሰጊጎም እዮም ናይ ኤርትራ ፓስፖርት ዘለዎም ኣብዚ ዓዲ ኣስማቶም ኣብ ተፈላለየ ኣጋጣሚ ጠቂሰ ነይረ ሕጂ ኢትዮጵያ ስለ ዘለዉ ግን ክጠቕሶ ይክእል እዞም ሰባት እዚኦም ክመፁ ከለዉ ቀደም ብናይ ኢትዮጵያ ስለ ዝመፁ ኣብዚ ምስ መፁ ግን ናይ ኤርትራ ውፅኦም ከለዉ ነቲ ናይ ኤርትራ ተሓቢኡ እዮም በቲ ናይ ኢትዮጵያ ተሰጊጎም ስለዚ ናብ ከምኡ ከይብፅሕ ምእንቲ ሰባት ተጓዮም ክገብርዎ ዘለዉ ነገራት እቲ መንግስቲ ኢትዮጵያ ብወግዒ እቲ ዝነበረ ዘይናቶም ዝመፅሉ ክስሩ ዘሎም ዝኽእል ኩነታት ክገብሩ እንተዘየለ እቲ ገባብ መስርሕ ከመይ ከም ዘሎ ሓበሬታ ክበኩም እዩ መንግስቲ ሽወደን ብኤምባሲ ቢሉ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ንሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ናይ ኢትዮጵያ እዘን ቁፅሪ ፓስፖርት እዚአን ረኣዩልና እዮም ዝብሎም ዘለዉ ሳቶም ኳ ቁፅሪ እዮም ዝርዩ ብድሕሪ እቲ ቁፅሪ ደረጀ ዲደሎ ተሰማ ዲደሎ ወላ ማሕረድያ ናዝሬድያ ወላ ሃይለዲ ሳሙኤል ዲሪኒ እንታይ እዮም ዝርዩ ብድሕሪት ቁፅሪ ፓስፖርት ጥራሕ ምስተሰደዶም ወዘን ፓስፖርት እዚአን ሕጋውያን እንተኢሎሞም ዘን መእተው ፍቃድ ይዳለወሎም ይበሃል ምክንያቱ ነቲ ሰብኣይ ይዛረቡን እዚ ኤምባሲ ብዝደሎ ከዓ ካብ ሚግሬሽን ሊስታ ብመፆ እዞም ሰባት እዚኦም ዝቁፅሪ ፓስፖርት እዚ ኢትዮጵያዊ ምዃኑ ተፃሪ ስለ ዘሎ መእተው ይወሃቦም ተባሂሉ መምርሒ ካብ ኒው ዝመፅእ መምርሒ ካብ ኒው ተመፂኡ እምቢ ክትብል ኣይትኽእልን ኢኻ ስለዚ ናብኡ ከይብፅሕ ምእንቲ እቶም ሞኸ ኣብዚ ናይ ኤርትራ ፓስፖርት ይብካዮም ከለካ ንዑ ሓቢዮም በቲ ናይ ቀደም ናይ ኢትዮጵያ ዝመፃኻሉ ተመለስ ዝብልሉ ኩነታት እንተሎ እስኻ ንመንግስቲ ኢትዮጵያ ዜግነት ቀይርካ ከም ዘለካ ከተፍልጥን ተመሊስካ ክትኣቱ ከም ዘይትኽእል ሕገ መንግስቲ ናይ ኢትዮጵያ ዓንቀጽ 6 ዝኾነ ይኹን ኢትዮጵያዊ ዱዋል ናሽናሊቲ ክሕዝ ኣይፈቅድን እዩ ዝኾነ ይኹን ኢትዮጵያዊ ኣብዚ መፂ ናይ ኤርትራ እንተወሲዱ ናይ ሽወደን እንተወሲዱ ተመሊሱ ኢትዮጵያዊ ክኸውን ኣይክእልን ስለዚ ቶም ኣብዚ መፅኦም ናይ ኤርትራ ዘውፁ ኤርትራውያን ከለዉ ብካልእ ዝመፁ ስለ ዝኾኑ ተመሊሶም ናብኡ ክምለሱ ሓደጋ ኣሎ ሕጂ ማለት ስለዚ እዚ ብሸለልትነት ክሕለፍ የብሉን ተጓይኻ እቲ ክፈልጦ ዘለዎ መንግስቲ ኢትዮጵያ ዜግነት ቀይርካ ከም ዘለካ ክፈልጥ ስለ ዘለዎ እዚ ሓቢርካ ነቲ ክመፅእ ዝኽእል ሓደጋ ምክልኻል ከድሊ እዩ ሰኣን ከምዚ ኣፍልጦ ዝስጎጉ ሰባት ክህልው ስለ ዝኽእሉ ነዚ ከዓኒ ነቲ ሕጋዊ መዳያቱ ምክልኻል ምክንያቱ ሃገር ብሃገሩ ነቲ ምስጓግ ኢሎም ሚግሬሽን ብዙሓት ሰባት ዝቆፅርሉ ዘለዉ ኩነታት ንሃገራት ሓገዝ ዝህብሉ ዘለዉ ኩነታት እዚ መንግስቲ
منقستی بعوت از تمرید زل منقستی زملوسو سبات وحیدم زلزلو ببزحی گذا گذا ندقحنا كنرئينا كنترول كنجبرينا قال زبلوا قلتات متيلو قصر حزبهم قاطعترينا من كندي عبي نبرو كنرئينا زيتاتون باجت توعيبوس كاتبركت كسرح جمر يبال زلزلو نزقول زب قمت زقتو حتى أكايدان تعالوان كلوانا اللي وندابولكو نايلوم عند دينا متيت أبز غزازمي زغط الصمون كالة تماساسالي أقداسي يزبلنايو نابقهم حيزنا هنمتينا كالو بنا بصومن الزوجة أقداس رئيستي مسبتاي محري أو قربا جيزي خنا قربينا كتي منجستي نايدجة هاجرات منجستات قبل على زيجاتاتن بغمي سلالة كايدا بغمي قوازات رؤم زقلت تنتان زلوا نايحمش هاجرات وتيلو كابو ناي إرتراون حدا وتيلو عم يقرأون سور كتالو زقلت جيزي خنا قربالكم هنا بزرزر أبو بغمي جيرو منجستي بأبيات كريستيانات بهايمانة وتكالات جيرو بقولو وتتصر كم زقبر تي ناي تعسات بهالن ناي سلالة محاورن زقلت أزيو بحدا ناي شودن تكال تتصنع زوت زقرب ولا تصاب أبقى تصالح أنا أقرب لكم مهنا نحبركم ناي لومي أبزغ زازمي سلام كنيات هارموني ميديا ዕለተ ልደት መርዓ መመረቕታን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቕረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር ንኹልኹም ፈተውትኹምን መቕረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደሊሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለ ዘሎ ተጠቀምሉ